Salam alaikum la famille, نتمنى تكونوا بخير وعلى خير وما ناقصكم حتى شي خير. Bonjour à tous et bienvenue pour notre nouvelle vidéo. Alors اليوم عاد نعملوا فلوغ. اليوم عندي اول حاجه عندي رونديفو عند الدونتيست لبنتي حيت غادي تعمل واحد لاباري دونتير واليوم غادي تعمل لي زامبرانت. دونك غادي نوري لكم سي سي بوسيبل، نوري لكم كيفاش كومون سا فا سفير. ديك ساعات غادي نمشي حيت الدونتيست قريب من الدار ديال الوالديه، دونك غادي نمشي نتغدى معاهم، وديك ساعات غادي نمشيو نكورا وناكسيون باش نعملوا لي كورس بوغ لا رونتري سكولير ان شاء الله. خليكم معنا حتى اخر فيديو. فوالا لا فامي، حنا وصلنا نكورا. دابا غادي تشوفوا معايا توت لي فورنيتور سكولير اللي غادي نحتاجو بوغ لا رونتري. بقاو معنا. ها لي ستيلو لي في. Donc il faut un stylo chacun, yak. Sinon je crois qu'il y a des autres marques, des autres modèles. Voilà donc le rayon les crayons de couleur. Les filles, vous fallait une boîte chacune. Ouais, une boîte. Une boîte de 12, c'est assez? Ouais, celle-là. Kina hado, c'est des crayons de couleur, il n'y a pas besoin de prendre des marques. Donc kina hado fait 12, 12. Voilà. Donc de la marque Cora. Non, il n'y a pas noir. Sinon, il y a ceux-là. C'est aussi une marque de Cora qui est à 1,79 €. Voilà, elle est en promo, elle était à 2,29 €. Sinon, il y a celle-ci à 1,49 €. Il y a celle-ci. Ceux-là, ils sont jolis. Ouais. À 1,99 €. Ils sont beaux. En plus, ils sont bien. Donc, regardez celle que vous voulez. Moi, je veux bien celle-là. Parce que quand même, Hado, ils sont quand même chers les bics. Je sais qu'au Action ils sont moins chers, mais au Cora ils sont, c'est pas donné. Il vous fallait des lattes. Ouais. Ah, mais Hado. Mais je crois qu'ils sont pliables. Non, il faut pas des pliables, il faut des normales. Donc, Hadi fait à 30 cm, elle est à 89 centimes. Il y a celle-ci aussi avec le petit truc là, elle est à 79 centimes. Mais elle a dit, la prof elle a dit une de 15 cm et une de... Non, de 15 cm vous avez. Ah ouais, c'est bon. Hadou, il faut pas parce qu'elles sont flexibles, vous devez pas avoir. Il faut que les deux. Mais prenez une comme ça alors. Ouais, mais elle est petite. Ah, oui, prenez celle-ci alors. Ouais, elle est belle. Ah, il y a 30 cm. 30 cm et elle est à 1,15 €. J'en prends deux. Tiens.
Voilà les compas. هاد العام ما محتاجينش الكومبا donc c'est pas la peine. Les crayons et les gommes, ça ils ont déjà. Moi j'ai ma liste. Donc il y a du matériel qu'on a encore à la maison. Oui, il vous faut des gommes. Il y en a ici. Voilà, ici il y a les tailles crayons. Et ici il y a les ciseaux. Il en faut aussi des ciseaux. Donc regardez les filles, les ciseaux. Moi je veux bien ceux-là. Non, ceux-là. Celles-ci. Elles sont trop petites. Oui, elles sont bien. Elles sont à 89 centimes. Tu veux prendre celle-ci? Tiens. Mais non, elles sont petites. Elles sont petites. Ouais. Mais elle est petite. Mais t'es petite. Sinon, il y a ceux-là. Et je te préviens que je vais passer en troisième. À 2,15 €. Tiens celle-là. Et toi? Aussi? Attends. Ensuite, on a la colle Prite. Il me faut 2 tubes de colle, 2 gros tubes de colle. Ceux-là, mais je vais en prendre 4 pour faire un stock à la maison. Ouais, ils sont quand même à 9,99 € pour 4. Non, pour 5. Il y en a 5. Ouais, je vais les prendre. Pour faire mon petit stock à la maison. On ne sait jamais si vous le perdez ou quoi. Voilà, on a les marqueurs ici. Donc il y a ceux à 1,69 €, les 12. Il y a 1,99 € les 18 et 3,29 € les 24. Sinon il y a la marque Bic, mais elle est plus chère. Donc pour les Bic, il faut aller aux Actions, c'est beaucoup moins cher. Et voilà. Sinon il y a cette marque là. Et le prix il varie de 2,49 ou 2,99. Voilà, maintenant on est au rayon stylo. Les filles elles vont choisir un stylo chacune. Voilà. Et juste en face il y a le rayon des classeurs. Donc elles auront aussi besoin de classeurs. Voilà, elles ont choisi leur stylo. Après il faut forcément des effaceurs. Il leur en faut un chacun, mais je vais prendre un paquet de 6. Il est en promo, donc le paquet de 6 il est à 3 €. Je préfère prendre une marque, comme ça ça sera de meilleure qualité, puis ils auront pas de soucis. Et voilà, comme ça en même temps ils auront leur stock aussi. Donc je barre les classeurs de la marque Cora. Ils ont 8 cm de largeur et ils sont pas chers, donc ils sont à 1,60 €. C'est quand même intéressant, il y a tout plein de couleurs. Donc بنتي كانت محتاجة la couleur rouge et bleu. ديتها لهم موجودة هنايا اللي بغا les couleurs spécifiques. Il y a plein de couleurs. La famille ولادي باغين les fardes de rangement. عرفتوا اللي عندهم هنايا les compartiments. Comme ça, ils peuvent trier leur dossier. Voilà, comme ça. Comme ça, ils peuvent trier le journal de classe et les devoirs et les travaux à faire. Mais le problème, c'est que Hada fait 6 compartiments. Ou Sadek Tlobloum Wahid fait 7 compartiments. Donc, il est au prix de 12,49 €. خليوا لي en commentaire s'il vous plaît ولا عارفين فين نقدر نجبرو. Parce que déjà العام اللي فات ما جبرتوش. Donc ضروري 7 compartiments. شوفوا هاد لا ماشين كتعمل 38,79 €. En fait, c'est une machine pour étiqueter à chaque fois les affaires scolaires, même les crayons et tout. Je vais même l'utiliser pour étiqueter tout ce qu'il y a dans la maison, par exemple les bocaux en cuisine, même pour trier, pour ranger dans la maison. Voilà. Dès que ça atteint, je vous ferai une vidéo avec
comment l'utiliser. Voilà pour ce qui est du matériel scolaire. جبرنا à peu près كل شيء. اللي ناقص شي حاجة عادي نشوفو في أكسيون. باش نضربو دوران أكسيون. Sinon on a tout. Voilà اللي بغا يجي يتسخر في كورة ها لي كارطابل هنايا. Franchement il y a du choix pour tout le monde. Il y a des trucs chers, des trucs pas chers. Et voilà, je vous conseille de venir. Voilà, la famille وصلنا الغيون ديال الانفورماتيك. كنا باغيين نشريو واحد لامبريمونت. نتوما عارفين لا رونتري سكولير العيال كل مره يبقاو يقولوا لك غادي نحتاج دي دوكيومون ولا دي تروك امبريمي تو. المهم حنا كنا شفنا في بوبليسيتي ديال كورا، كنا شفنا هاد لامبريمونت هادي كانت قول 40 يورو، كانت عجبتنا، كنا جينا سبيسيالمون باش نديوها. مي فينالمون بقينا كنشوفو لو شوا اللي كاين وعجبتنا هادي. Il y a plus de choix apparemment et elle est plus intéressante. Mais le prix il est de 80 €. Ah ya, qui عندنا. Voilà, les options اللي كاين. Voilà les options ديالها. Tandis que l'autre كتخدم بالويفي، كدير لو سكان لو كوبي اي لامبريمونت، فيها ان فاكس، فيها حتى اون بوات دو اوتلوك، فيها لو مونو تاتش سكرين، وفيها ديك اش بي سمارت ابليكيشن. تقدر تانستالي لابليكاسيون ديال اش بي في التليفون ديالك وتلونسي من التليفون ديالك لامبريمونت. فوالا اي هادو هما لونكر ديالها، لي كارتوش دونكر. صافي تدي هادي سي سور. بلوس هادي كتكوموندي لي كارتوش اوتوماتيكمون عند لا ميزون ديال اش بي ويجيوك حتى للدار. اوكي فوالا دابا حنا وصلنا للغيون ديال لي بيسكوي. دونك واخا في المدرسه عندهم ديك لي بيسكوي ولي جو ممنوعين، راه عادي نديرهم كوميم باسكو دابا غيدخلوا المدرسه وخصهم ضروري يشربوا جو دورانج في الصباح. شي مره ما كتجيهمش الشهيه د الماكله، ضروري ندير لهم جو دورانج في الصباح و اون دي مادلين اذا ياكلوها ولا ان بيسكوي شوكولا. دابا ديت لهم لي برونيز وشوكولا، ديت لهم لي بتي بور، وعادي نزيد لهم لي مادلين. فوالا انا وصلت لاكسيون. كان باقي لي شي حاجه صغيره باقي خصني نشوفها لهم، ما بقاش شي غران شوز. لا فيريتي je suis déçue. C'est pas grave, je vais voir ailleurs dans un autre action si je peux trouver quelque chose. كانوا باقي لي ديك لي فرده غليسيير و لي فلو جبرت غير هادو صغارين مي يمفو لي بلو لارج. فوالا كنت شريت هاد لي باني من فرنسا، كانوا يعجبوني. عملتهم غادي نعطيكم واحد لاستوس. كنت عملتهم في الفريغو. كنت كنعمل فيهم لي فروماج لو بور، المهم ديك تو سكي ديال الفطور. وباش كتجي سهله في الصباح كتجبدوا غير لو باني وكتحطوها في الطابله ديال الفطور. و ميم طون العيال عندهم سهله، ولا بغيتوهم يعاونوكم باش يديباغاسيو بور préparer la table. وكنت شريتهم انا من فرنسا عيب 1.70 وشي حاجه. دوك هنايا سون بلو شير، والوغ جو سي با ماشي هما هادو، مي فرانشمون هادو اي سون تري بيان. غادي نزيد جوج شي نهار نوري لكم كيف عندي عملت فيهم لي فروماج. قلت لكم لي صوص باني ديال لي صوص، وغادي نزيد جوج بوغ لي فروي لي ليغوم. بعد ما عملنا لي كورس في اكسيون في كورا، دابا جينا دخلنا الدار عند لي بارون ديالي. عملنا ميريندا وشريت، بغيت نوري لكم هاد الزبده هادي شريتها من كورا. سي دو بور سالي. هادي الزبده بلديه اللي كيعرف دو بور سمن حار، دو بور دو فاش. دونك بغيت نعمل سمن حار، دو بور رونس pour ceux qui ne comprennent pas l'arabe. Donc ici j'ai mis 500 grammes de beurre. Donc je vais y rajouter une cuillère à soupe de sel. Voilà, c'est hyper simple. واحد معلقه ديال الملحه غادي نزيدها وغادي نخلط. و فوالا تقدروا تخليوها 2-3 mois
dans un pot en verre وتخليوه dans une armoire dans l'obscurité. وإلا بغيتو عندكم un pot ديال السمنحه تقدروا تعملوا une cuillère pour accélérer la fermentation ديالو. فوالا هذا السمنحار ديال الوالده عملته ديجا في قرعه ديال الدجاج صافي دابا 6 mois. هادي غادي نزيد اون كويير من عندها باش زعما السمن يحرر دغيا. فوالا دابا غادي نخلط مزيان ونعملو في قرعه الدجاج وصافي ندي الدار عندي وديك الساعه نوري لكم لي كورس ديالي اللي عملت من اكسيون. بقاو معايا. فوالا نسيت ما قلت لكم تقدروا تزيدوا اون فeuille دو لوخيي اش كيقولوا لنا ورقه سيدنا موسى بالعربيه. تقدروا تزيدوا كوم سا دون بلوس دو غو اي سا اكسيلير اوسي لا فيرمونطاسيون. فوالا دابا غادي نشدوها ونعملها dans un endroit pas au frais donc dans une armoire de la cuisine. اي شنو بغيت نقول لكم عاود وي تقدروا تزيدوا لا حتى واحد الخريقه ولا واحد الفلتر ديال لوريغون ديال السحتار pour donner plus de goût. بحق ماشي ما تخلطوهاش غير بواحد الخريقه هيدا صغيره وخشيوها لداخل. وي جوست بور اكسيليري ان بو باش يكون حار بلو رابيدمون. فوالا لي زامي دخلنا للدار دابا جلسنا مع الوالدين ضحكنا جمعنا ودابا 9:30 ودخلنا فحالنا الدار وقلت نوري لكم لي كورس ديالي اللي شريت من اكسيون باش دغيا نعمل مونتاج ديال لا فيديو ونحاول نلونسي هاد لا فيديو اليوم. اول حاجه انا فرحانه بزاف باسكو جبرت مشيت اكسيون صدفه ماشي زعما مشيت اكسبري باش نشري هادو مي سي فري كو صافي 1 mois ولا اكثر وانا كنت كنقلب على شي قشيعات من اكسيون وما كنجبرهمش في مره. مشيت من اكسيون ديال فرنسا اكسيون ديال بروكسل ما جبرتوش. اليوم مشيت من اكسيون ديال ايفر وجبرت هاد لي بلاطو هاد لي بلاطو ديال سي دي بلاطو دوري وما ديال الدجاج. غادي نحاول نحل واحد ونوري لكم كي عامل. هاد لي بلاطو فحال الشكل ديال لا غو دو برابون ها هما كي عاملين عندهم لي كوفيركل ديالهم. والله الا صافي دي موا وانا كنقلب عليهم وعاد كتبوا لي شريتو دوري شريت جوج ها هما باش نحطو ميدان تحط فيهم الحلوى ولا الفاكهه ولا يا بلان دو شوز ولا بور ديكوري ايدا بور راهي بحال هنايا في لو ديسان بور ديكوري جوست افيك تحط سور اون طابل ايدا افيك دي فلور و لي بغيتو. فوالا شريتهم ب 5 € لا بيس وكاينه حتى اون ارجونتي. هاد لي كومبارتيمون هادو وريتهم لكم هادو باش نزيدهم في الفريغو جوج. وكاينه لي طاي عاود كاينه بلو غران وكاينه بلو بوتي. هاد لي طاي هادو متوسطين حلوين بوغ وكيدخلوا في الفريغو زعما. هاد لي بوبيل هادو كتعرفوهم هادو زيدتهم نتوما كتعرفوا. شريت لا بريمون دابا من كورا وخصني دابا بوبيل ا بابيي بوغ لا شامبر دي في. هادي شريتها وقيلا عيب 3,50 € من اكسيون بوبيل ا بابيي. جبرت لهم هاد لي تروس هادو سي دوبل تروس واقيلا سي باش يعملوا فيهم لي زاكسيسوار ديالهم. فوالا اون تروس دو تواليت يعملوا فيهم اكسيسوار ولا اللي بغاو لي شامبون ولا كانوا عندهم فواياج هاد العام ولا هادي. عاد يا بليزيور موديل بليزيور كولور اوسي موتيف. هادو لي تورشون pour nettoyer. جبرت هادو دي غوفريت اوريو. هادو اول مره غادي نجربهم و يزون ليغ با مال
Voilà, il y en a 15. Je crois que c'est dans les 1,50 €. هيداك. و جبرت هاد لي فارد اللي قلت لكم كنقلب في كورة فيهم 6 كومبارتيمون. غادي نشوف ها هو جو دو راجوتي ان بو دو كول باسكو تقطع لي من هنا. لا كاليتي لي با توب مي غادي نشوف الاساده واش 6 كومبارتيمون سي اسي و سينو يخليو هادو في الدار ونشيلو مأخرين. ديك الساعات نشوف بوتيتر نشوف كلوب لا كاين سي بوسيبل. ها هو هذا واحد ديكور اخر سينو شفت شديت حتى هذا حتى ولا ما حتى هذا في لي كومبارتمون وحتى ولا ما استعملوهمش في ليكول يبقاو في الدار يبقاو رونجي لوغ زافير. شريت هاد لي برودوي هادو دي بور لا تواليت. Ça sent hyper bon et c'est pas cher. Je crois que c'est dans les 1 €, 1,50 € ou 1,70 €, un truc comme ça. Et mais quand on ouvre la toilette, ça sent vraiment partout dans la toilette et c'est hyper beau quoi. هذا c'est un produit que كنت سمعت عليه مزيان. هاد ماريت pour dégraisser. Je vais essayer de dégraisser avec le four et la hotte. سمعت عليه مزيان انا غادي نجربو ونرد عليكم. وهاد لو برودوي هذا ديال اكسيون معروف فيه بيكربونات دو صود. هذا مزيان pour la salle de bain. C'est aussi un dégraissant mais pour la salle de bain ou pour le four pour l'inox c'est très bien. Et la bicarbonate de soude مزيانه pour le ménage. هذه معروفه. هذا فيلم ترانسبارون. صراحه عاد شفتو ما شريتوش انا. هذا ديال الوالده تخلطوا السلعه مع بعضيتها. المهم هذا الفيلم ترانسبارون. ديك الساعات نرجعوا له. هادو بابي كويسون. هذا كنشريه من اكسيون. سي لي فوي ديجا كوبي دونك يون 20. وبلا ما ديك الساعات ما تقلب على الموس ولا هادي راه كتجبدها وكتعملها في لا بلاك du four. Voilà, je vais la trousse pour l'école. Je vais tout hadi ou hadi اللي بقات la vérité. زعما ماشي ومزيونه pour une jeune fille. Voilà. كاينه حتى هادي عاود. هادي يقدروا ماشي pour la trousse. ديك الساعه نوري لكم لي كارطاب ديالهم. وهادي سي جوست pour هادي ولا هادي c'est juste pour mettre les crayons de couleur et les marqueurs. جبرت هاد الدغيفت يعجبني لو باكاجينغ ديالو مزيون. هذا سي جو كخوا سي لي بروميي دغيفت اللي كانوا خرجوا شحال هادي وعجبوني. je sais pas ça fait ancien هيدا mais j'ai aimé et c'est une édition limitée. Ou Dreft, c'est une bonne marque pour faire la vaisselle. On dit la vaisselle, mais bon, pour le goûamel ou là pour bon, on a toujours besoin de savon. Voilà. Ou je suis à 1,99 €, si je me souviens bien. J'ai 2 déos. Donc voilà. Hadura chamit nousna dialom. Ils sentent bon. Je vais tester. هذا شرا راجلي c'est du gel pour les muscles ماشي pour les pieds pour les muscles. donc غادي نجربو ونرد عليكم. je sais même pas شحال باش شراه. voilà un arbre magique pour la voiture et des sacs poubelles pour la salle de bain, pour la toilette. وهادو فيهم نسمه de la lavande. je vais tester, je vais voir si vraiment كيطلق النسمه ديال الخزامه. وهادو c'est des sacs biodégradables donc c'est une bonne qualité de sac pour la toilette aussi. voilà les fluos شريت لهم هادو. مي مع الاخر جبرت كاينه هادو
هادو اللي كيحتاجوا بوغ ليكول. هادو جبرتو غير باغازار، مي كنت في لي كاش واحد كان حاطو، كان كتاب لي، دونك فينالمون هادو غادي يخليهم بوغ الدار، يرسموا في الدار، وهادو يديوهم بوغ ليكول. دو توت فاصون محتاجين جوج لواحد، فوالا ديك الساعات يختاروا لي كولور. اي فوالا. كنتمنى تكون عجبتكم هاد لا فيديو ديالي اليوم. عملت ان فلوغ بوغ شانجي ان بو. كنتمنى تشاركوا معنا ان شاء الله، وعادي نقول لكم الى اللقاء في فيديو جديد. بسلام عليكم.